أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الحمد لله والسلام على رسول الله رحمة للعالمين صلى الله عليه وعلى آله وأصحاب علماء الشريعة وأولياء الطريقة أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته بدس يات موزوس مز گفتگو کرو جنگ بدس پوتس اس گونیو قسط کرے اس تے من کرو اس دیمس قسط پر کات یتھی ون جنگ بدرک اعلان گو حضور پاک صلی اللہ علیہ وسلم یمو تہ کر تیاری اکھ ساس نفر اس کفار ہند طرف یور اس 313 جانشار حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم صدہم اس تاریخ جمعہ اس دہ یم سات گو یم ساری مسلمان اس روزدار اور اس کفار ات بدر کس میدانس مز یمو کر گوڑے کریلین پٹھ قبضہ تعداد اس واریہ یمو اس ات ننگنا چلان شراب اس چلان ات اس باقی باقی چیز چلان خرافات چلان مگر یور اس ذکر اذکار چلان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اس پان صحابہ کبارو بنو ات میدانس مز اخ خیمہ اخ لکٹ خزر خزر دلن ہند ات مز ترو تشریف حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اتی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم پانی ردائی مبارک بون والا اتی ات پٹ آہزری کران اللہ تعالیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کعبی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا سبدن حض میون مول موج یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوت آہزری محض کر اللہ تعالیٰ اس تہ وعد کورمت سہ حض گھس پور اللہ تعالیٰ تہ فتح مبین ازلے عطا کرم فرماوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تروس سجدہ اتی ونو اللہ تعالیٰ ہس اللہ اگر نے آز یت کمزور لشکرس مدد کرک قیامت کس صبحس تان ہین چانہ وحدانیت ناوی کان تکیاز پائی اس حضور صلی اللہ علیہ وسلم پانہ فرموک انا خاتم النبیین لا نبی بعدی بچس آخری نبی مے پتی نہ کانہ نبی کیا بڑ حضر ہشنائیس حضرت امیر کبیر میر سید علی الحمدانی رحمت اللہ علیہ فرموک اوراد شریف اس میں صبح اسی وتھان سلام ازو کران رسول کریم صلی اللہ علیہ وسلم اخ سلام ازو یت کران الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین سلام اسن تمس پٹ امس پت نہ کہ نبی کیا امس پت نبوت درواز بند گو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ام پت صحابہ کبار ہند حال کیا اس أڑ صحاب صاحب تم ان سرن پہ امام مبارک تس کہین یہ اس غربت أڑ تم بعض روایت مز آمت ٹوٹل آس 313 صحاب صاحب ٹوٹل آس 9 تلوار بعض روایت مز آمت اڑو صحاب کبارو تل ڈنڈ اڑو تج کن مگر درائے پت پت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بعض روایت مز آمت اڑو صحاب کبارن کھین کیا اس فرماوا کنس کنس اس خوشک سوت پاو ست یتھے اس کھین مگر جانسار اس حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وسلم فرماوان یتھے ون بدر کس میدانس مز تشریف تھے پائی مبارک تھے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اتی تجک لور اخ اتی فرموک ابو جہل مریسن اتبا مریسن فلین کافر مریسن فرماوان امتل طور سمجھ اس یہ موتک عالم یہ غائب فرماوان یہ فرماوان سو اس عالم الغائب حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم امتل طور سمجھ علم غائب بصیرت بصارت کیا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کہاں اتبا کہاں ابو جہل مرے گا بدر کا نقشہ حضور جانتے ہیں کس کیسن مرے یہ زانان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ام پت کر صف حضرت رسول کریم سیود فرماوان ات مز اس صحاب کبار اخ امس اس ناو حضرت سواد انصاری رضی اللہ تعالیٰ عنہ یم اس حنا صف اس ڈلت فرماوان انسی یڑ پٹھ لوئے لوری ہند دب حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماوان تمو فرمو ام صحاب کبارن فرموس یا رسول صلی اللہ علیہ وسلم توتانس کریں بہ معاف کیا ذہ یوتان بت تہ دب والو واپس امیک ضرب والو واپس فرماوان یہ تل قرطنی مبارک جامع مبارک تل تھود حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو سواد ول نہ پن بدلہ واپس فرماوان یتھے تنہ ناز دین آو ات حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماوان حضرت سواد آو دوران دوران اتی کورن ات بوس فرموس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہ کر تس بے ادبی بلائے تہ ضرب البت تہ دوپو ونکس جہادس نیرن بس آمت یور مرنے خطر مہ دب اگر بہ مر مطلب البت توتان تہ توتان ام مرنے برونٹ کرہ بہ اخ آزو اس مہ
میون جسم گژھہِ تُہنٛدِ جسمہِ مبارکس سۭتۍ لگُن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تِکیازِ یتھ سۭتۍ تُہنٛد جسمہِ مبارک ٹچ گژھہِ تتھ پٮ۪ٹھ چھِ نارِ جہنم حرام. مےٚ دوٚپ شہادت مِلیا مےٚ نہ مِلیا مےٚ، مگر گۄڈٕ کرٕ بہٕ پنٕنِس پانس پٮ۪ٹھ نارِ جہنم حرام. وما علینا الا البلاغ المبین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.